On est bien content d'être africain avec nous. Que tu sois arabe, que tu sois noir, on s'en fout de ta couleur, on s'en fout de ta couleur. Je connais pas, je connais pas, moi, j'ai froid. C'est une application pas arrêtée. C'est une application. Il est où, c'est Hugo, en mode Les femmes sont toujours devant et comme c'est le festival rire Afrique du rire et rire d'Afrique, les femmes et les hommes sont égaux sur 9 points. الانضمام ديالي جا بطريقه طبيعيه. انا ولاصه نعرفهم من عده سنوات وكنا تلاقينا في عدات بزاف ديال المهرجانات ديال الضحك وكان تربط واحد العلاقه ديال الصداقه ولكن ايضا علاقه عمليه. لقاش بجوجنا حكم العمل ديالنا على الخشبه وكنا كنساندوا بعضياتنا وتلاقينا بزاف المرات. وفاش جاتوا هذه الفكره ديال المهرجان الافريقي للضحك اتصل بيا وبطبيعه الحال رحبت بزاف بالفكره لانها فكره رائعه. تمكن لينا اني نعاود نطلع سوغسين معاهم هنا في الدار البيضاء وايضا انني نمشي نطلع فوق خشبه في السنغال في البلد الشقيق ديالنا اللي هو السنغال. مشي لعب تما سافا مغير اون بيل اوبورتونيتي.